ہاں، ہاں۔ صفا امن ہے۔ اصل او دل کیا کیا کھاں؟ او با، تو لونگ بݨا اچ۔ ہاں، لونگ۔ لونگ نے۔ کھڑوں والا۔ او با۔ ہاں۔ تو میں لیڑ ون چوک دے خرچ کتنے دے؟ جی، تھوڑا قرآن۔ ہاں؟ خرچ تے گاؤں صاحب، بابا تھاں دا لیڑ وے بیرا۔ اے خرچ کتنے دے؟ ہمار جی حسو ہے، کہیں یاسین ہے، حاجی بکار ابرا 2000 روپیہ دری کتھے نی، میں لیڑو گاراں، کھلیاں پھجیاں نی تھاں وٹا برواں۔ پھجیاں، پھجیاں گار خشی دے قرآن پھجیاں۔ تھرا تے لوگا جنی سینڈل وڄے وی متھر تھاں تے دیاں دے۔ او با سینڈل وڄے تے متھے ہی آسرا ہمیں کڈو سان تھکنی خرچے بلائے گی تو نی مار لیڑواں جواب دے، لیڑواں دے، نہ میں سردارا دا ہی اونی برند گا۔ ریتی پٹا، قرآن پٹا، حیا تیرا سے کار سمجھ رہندا۔ وہ با، منا یاسو آ اٹھا، ہمیں میں روبرا خرچ نی یاسو، حسو چھکا بکاں تے۔ بکا دے ساندے کنے۔ بکا ہے، یاسو ہے، حسو پیرانی ہے، ہمیں ہر سائیں مردا۔ بکا، حسو۔ ہاں۔ یاسو۔ جی، جی۔ بکا ہفتہ پٹرے گرے گا۔ بکا پٹرے گرا تو ودیا وزن، نہ تے مار لیڑواں دے، نہ مار جواب دے، گٹھ مار روشن دلاساں دے کریا۔ لیڑواں کھارے گئے میں جتے سن پر میں لیڑواں نہیں ہندا۔ لیڑواں نے بیلا لافا گڑ تو ہند نہیں جندا۔ ہاں، بس لیڑواں شہر نہ نہ دے، بڑا بندہ کھائے۔ مت کھایا نہ، نہ، تو گورے نہ لشکر اتیا بڑا تھرا ہندیا بندہ ہے نا بڑا۔ نہیں کر تو سنا نہیں ہے، بیچری میڑا نہ سے۔ بیچری میڑا سے نہیں کر تو کل پر ہے۔ وہ با، اصل میڑ من تاں نہ دے، تو کونر دے نہ دے تھا، نہ میڑے دے، نہ معتبر دے، گڑت نہ تو گورے لار دے نا۔ گورے لار شلوارات شودا ہے؟ نہ، نہ، ہمیں گولے را شلوارات ہمیں تو بنے مردا، ہمیں لشکر اجالی تو کلو بندہ برا غیر تھا جواب دے تو متھر جون گندا اڈو۔ ہاں، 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 صحیح گرو گھندا ہے، ما اب ایک لڈا رہا، ہمیں گورے لان چھوڑ سچ۔ لڈا رہا نہ، تو قرآن دین دینا تھن کھانا، نہ تو گورے لار دے، نہ قرآن دے، تو خیر دے۔ ما قرآن دے، تو کمانڈر ہے، میرا لشکر ہے، کیاں دے گا؟ اب جی، جی۔ تیار۔ نہ، داوݨ لیڑواں دے، ایم خرچ تے کیتے، لشکر چکا شاہد نے، جوائیں مردے بھی، مار تنگ بندہ نہ کھاں۔ لیڑواں شاہد کو؟ جی۔ نہ، ہماری تھا دس نہ دے تو واقعی گرم دو مرد آر تھا، ایک یار ملن شلوارے، ایک یار کھنن شلوارے، ایک یار لانکے بستی ہیں۔ تھارا ما لیڑواں باز ٹلا ہے کلا نے۔